قاری نعیم الدین حقانی و شیلی حوزا الحافظ اسلامک اسٹوڈیو پشاوراری سے سماعتن دے نظر کسی اللہ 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 ما اللہ نگہبان مہربان اللہ تو غفار تو ستار و رحمان اللہ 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 تو مشکل کشا تو حاجت روا شہنشاہ عالم تو ایتان اللہ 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 آذان و سن صبح ہر وش کی پرندان صدا ہمیشہ تسنان اللہ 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 وحدہ لا شریک صرف تو اے اللہ میقین دیہایا ما ایمان اللہ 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 تصفاتن کوریک جان وینی کیا نوجان تذکرو کورونیان کیا وے جان اللہ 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 تا مرضی تا چاہت کیا کی قوم رہتا تو تحکم و منتظر کل جہان اللہ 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 اللہ
اللہ اللہ اللہ اللہ وہ احسان کوریتا مسورا اے اللہ تو پیدا مکوری مسلمان اللہ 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 بس ارمان آخری یا دنیا مشاہب جانی سار نیویشیتا حمدان اللہ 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 اللہ